چین روگ، تو چین اش مراد کہ استیں، اور ہمیں دے گوشگاں کہ ہر زال اور مرد دوئینانی چکا فرض ہے نا، ٹھیک ہے۔ آئی اش رندا بے شک ترا چین، اب چین ءَ را آئی ءَ را ایگزامپل پرچے داتے، آئی وجہ ہمیش ہیں، یہ کہ تا ڈسٹینس لرننگ، ٹھیک ہے نا؟ یعنی کہ ترا اگر ڈسٹینس کور کنگی ہیں تو بے شک چین ءَ دبرا۔ دومی ہمیش ہیں کہ اے ہما دور ہما رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنتا کہ تا چین ءَ برا، چین ءَ ایگزامپل چیا پہ داتے، آئی وجہ بیسکلی ہمیش ہیں کہ اگر عرب کنٹری ءَ ما کہ علم حاصل کنے، تا اسلامک تعلیم ہے۔ لیکن چائنا ما کہ استیں ہما وقتا ہر شعبہ ما کہ استیں علم دیغی بیگا۔ تک کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم گوشتا، تا چائنا برا، ترا آندا ہر ایجوکیشن ملی، ٹھیک ہے نا؟ تا انجینئر بیثہ بیئے، تا ڈاکٹر بیثہ بیئے، تا ماہر فلکیات بیثہ بیئے۔ لہذا مردا، مطلب انسان ءَ پہ کہ استیں اے ضروری ہے کہ ہر ڈولیں علم حاصل کن۔ گڑا ما کہاں اگر تو وتی ٹرائب تک گندا کہ مئے تکا ہمے رجحان اسو استی نہ ہے۔ لیکن الحمدللہ ما مطلب شکر گزاراں، ما دعا گواں وتی پتا پہ کہ مئی پتا کہ استیں، ماشاءاللہ ما چار گوار، چار برات، مار ہشتینار پڑھائینتی۔ اور الحمدللہ مئی مزن برات پروفیسر، مئی برات ڈاکٹر، مئی برات انجینئر، ٹھیک ہے، مختلف ڈپارٹمنٹ، گوار بالکل پڑھیا لکھیا۔ تو من کہ استیں کانوکیشن ءَ ما اتکگاں، تو ہمائی ہما کہ جب منا ہما وقت کہ ڈگری ءَ دیگا تھا، تو آ حیران بیتگاں کہ مری، ٹھیک ہے۔ اور ہمے رنگا نی چی روش پیش کہ استیں منیر احمد بادینی مئے کالج ءَ ما اتکا، تو آئی ءَ کہ استیں جب انٹروڈکشن بیتا، آئی ءَ یکے حال داتا کہ عذرا مری صاحبہ ہیں۔ شاک بیتا کہ مری اور ایدا پجتی ہے۔ تو مئی فرینڈ آئی ءَ گوشتا کہ سر، دنیا چاند ءَ دو پجتا، مری پچے یک آہیں نویس بی پروفیسر۔ تو آئی ءَ بیسکلی ہمیں سجویں حالات دیثو ہمیں ٹاک تھا۔ باز جوان۔ لازم جی شرفداراں، چونکہ علم و زانگ وہد ءِ ہمراہی ءَ گوزان بی، تو لازم قوم بہ باں، ٹرائب بہ باں، وتی وہد ءِ حوالہ ءَ پدمنتگ باں، تعلیمی حوالہ ءَ پدمنتگ باں، معاشی حوالہ ءَ پدمنتگ باں، بلے دنیا دیما روان ایں، سائنس دیما روان ایں، وہد دیما روان ایں۔ اگاں آسراتی و سہولت تو بہ بی، تو لازم ہما ٹیلنٹ کہ قدرت ءَ ہر راج ءَ ہر مردم ءَ کہ بخشتگاں، تو آ ٹیلنٹ، آ صلاحیت کارمرز بی، پہ وتی واسطہ، پہ وتی خاندان ءِ واسطہ، پہ مہلوک ءِ واسطہ، انسانیت ءِ واسطہ یک مزنیں کردے پیلو کن۔ شیلا گل، مزنیں تئی جہدے، خاص کر تو استادانی حوالہ ہوں سرگرم ئے۔ تو اے بابت ءَ بگوش کہ گرلز کالجانی خاص کر مزنیں تعداد کچ کساسے سری انٹرمیڈیٹ بوتگاں، مرچاں باز گرلز کالج، ڈگری کالج ہم بوتگاں، کوئٹہ ءِ تہا مزنیں گرلز کالج باز ہستاں۔ تو آہانی جاور حال، آہانی صورتحال چے وڑے تعلیمی حوالہ او اودا اسٹوڈنٹانی حوالہ چے وڑیں صورتحال ہے؟ او باز مردم گوشن کہ بھی ما پرائیویٹ اسکول وائنگ وانچو جنکیں چو، بلے ما اے محسوس وت کتگ کہ باز انچیں، خاص کر جنین زیادہ حساس ہیں، وتی ذمہ وار ہیں گیشتر مردین نسبتا، بلکہ آغا زیادہ گپ وش نہ بی، بلے جنین زیادہ ذمہ دار ہیں۔ او ہمیں واسطہ آ کالجانی توکا نظم و ضبط بی یا تعلیمی جاورے بی، آ گیشتر کامیاب بی۔ او گرلز کالج ماشاءاللہ ما محسوس کتگ سک تعلیمی حوالہ ریشو۔ تو یہ بابت چیزیں پوچھیں۔ ظاہر صاحب، میں دونوں کالجز کے حوالے سے، گرلز کالجز ہوں یا بوائز کالجز ہوں، ان دونوں کی جو مسائل ہیں، ان کے حوالے سے اگر میں بات کروں، تو دیکھا جائے تو دونوں کے مسائل تو یکساں ہی ہیں، لیکن گرلز کو، خواتین کو سمجھا جاتا ہے تھوڑی سی ذمہ دار ہوتی ہیں، باشعور ہوتی ہیں، تھوڑی سی شاید قدرتی طور پہ نیچرلی ان کے اس میں یہ شامل ہوتا ہے۔ تو گرلز کالجز کے جو مسائل اگر ہم لے کے شروع ہو جائیں، تو اس میں شروع سے اگر دیکھا جائے، سب سے پہلے جو میری نظر میں انفراسٹرکچر کو لے کے اگر میں شروع کروں، ایک بلڈنگ کو، ایک کالج کی جو چار دیواری ہے، ایک جو اس کا ضرورت ہے، اس کے مطابق آج کل جو ہمارے کالجز بنائے جا رہے ہیں، ان میں وہ توجہ، وہ خیال، ان چیزوں کی ضرورت، اس چیز کی اہمیت کو نظر انداز کیا جاتا ہے۔ ایک اگر کالج ہے یا ایک تعلیمی ادارے کی جو بلڈنگ ہے، اس میں کیا کیا چیزیں شامل ہونی چاہیے، اس میں ان کے لیے گراؤنڈ ہونا چاہیے، ان کے لیے کلاس رومز ہونے چاہیے، ان کے لیے پرنسپل آفس ہے یا اسٹاف کے لیے ہے، لائبریریز ہیں، ان کے لیے I T, آج کل ظاہر ہے کمپیوٹر لیبس وغیرہ ہونا، سائنس لیبس وغیرہ ہونا، یہ ساری بہت اہمیت کے حامل ہیں۔ جب آپ یہ بنیادی سہولیات ہی ان کو نہیں دیں گے تو بات یہیں سے ہی شروع ہو جاتی ہے کہ مسائل اٹھنا شروع ہو جاتے ہیں۔ پھر جب دور دراز علاقوں سے بچے آتے ہیں، وہ پڑھنے کے لیے آتے ہیں، ان کو مختلف قسم کے مسائل جب شروع سے ہی ساتھ ساتھ شروع ہو جائیں گے تو پھر ان کے لیے پڑھنا اور اس ماحول میں رہنا وہ بہت مشکل ہوتا جاتا ہے۔ باز جوان۔ جی شرپداراں، لازم ماحول ءِ بوگ، گراؤنڈز بہ بی، سہولت و آسراتی بہ باں۔ بلے شرپداراں، یک فونے برک کہ مارا پورا۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، جی واجہ خیریت؟ جی واجہ وش اتکے مراگشا، وشنام بات واجہ۔ وشنام، خیریت واجہ کفایت اللہ۔ واجہ تئی آواز بلکہ آود آگئے، بلے مئے اسٹوڈیو آواز نہیں آگئے، اگاں